اساں آخنے آں، تساں جاؤ نا برات کنی تاں اونٹھے پر جاؤ، اس سال جاؤ ہی نا۔ ماسٹر ہوراں آخیا سی میں کشتی پر جاساں، تے سین اے ہویا کہ اوہلے پانی کونی چڑھیا۔ فیر ماسٹر ہوراں آخیا کوئی مسئلہ نہیں، روڈ نویں بنی گئی ہے تے چلو کوئی مسئلہ ایسا ایشو نہیں ہونا، تساں ماڑے نال جانے رہے ہو، سارے جانے رہے ہیں، کٹھے جانے رہے ہیں۔ ماسٹر ہوراں اپنے گھرے نے باہر مصنوعی طور پر ایک بنایا سی تالاب، تاکہ اتھے گڈی موٹر سائیکل سٹو، تساں کی فکر پریشانی نہ ہوئے، تساں یہ محسوس کرو کہ تساں کشتی چ بیٹھے ہو۔ راتی تے بندہ جائی تے یہ فیل کرنا سی کہ کشتی چ بیٹھے ہوئے ہیں۔ سو ہن اونٹ نے بارے میں بھی کچھ سوچنا۔ راشد صاحب، تساں کول مشورہ کنے سے میں آیا نا کہ مشورہ دیو کہ اونٹ شونٹ کتھوں لبسی ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے نال۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں جی کتھے؟ روڈ نے اپر۔ سو اکثر جسا بھی تکنے ہو، جسا اساں ہونے آں نا جی، او روڈ نے اپر ہی ہونی آں۔ او روڈ نے اپر ہی ہونے آں، ہور کدرے ہونے کونی آں، کیونکہ جگہ اساں جیہڑی لبنی نا جی، او روڈ ہی لبنی آ، اور جیہڑا اساں اگے پچھے جانے واسطے استعمال کرنے آں، او وی روڈ ہونی۔ تے اج اساں موجود ہاں جی سچانی روڈ پر۔ اے چھاواں آلے بوٹے تساں تکی تکی تے رجی گئے ہوسو، مڑی مڑی بوٹے اوہے اچھے۔ اج تساں کی ایک نواں بوٹا چیک کرانے آں جی۔ او پار تساں تکو تے تساں کی بوٹا نظر اچھسی ہے۔ بوٹا تساں چیک کرو جی، دوروں تساں کی چھچھیاں بوٹا نظر اچھسی ہے، پر چھچھیاں بوٹا نہیں اے، اے امبے نا بوٹا ہے۔ تے نال ہی تساں تکو تے بڑا اونچا سفیدے آلا بوٹا تساں نظر آئی رہیا ہوسی ہے۔ اے بوٹا کس نا ہے جی؟ ایک تے پیپلاں نا بوٹا، دوآ امباں نا بوٹا۔ ایک تے چھاں لو، نال ہی امب چوسو۔ امب ہن لگے ہوئے کون، تساں کتھوں چوسو ہے؟ ذرا فیر کیا ہوئی سکنا؟ تے اس ویلے جیہڑا سیزن چلی رہیا نا جی، او تے سیباں تے کیلیاں نا چلی رہیا۔ تے او اتھا بوٹے لگنے کونی، اگر لگی جان تے میں آخنا تے نہ اس نا سیب بچن گیا تے نہ ہی کیلا بچن گیا۔ تے باقی او موٹر سائیکل کھلتا ہے تے جانا اساں کدھر ہے؟ ڈڈیال آلی سائیڈ۔ راہ چ آئی رہیا سا میں، دھپ کافی لگی سی، تے میں سوچیا کہ نا تھوڑی چھاں لوائی کناں، چھاواں اتھے میں بیٹھا سا، تے مچھر تھوڑا بڑھیا، تے میں اتھوں نٹھا آں، تے آئی گیا روڈ وچ۔ تے اتھا تھوڑی ہوا شوا لوائی آ، تے ہن تھوڑا پسینہ آٹھیا، تے ماحول میں بنایا کدھر زمان چوک نا، جلنے آں زمان چوک اپنے پاپیاں کول۔ سو فائنلی اس ویلے میں پہنچی آں جی زمان چوک نے ایریا وچ۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنی ہوسی ہے فروٹاں نی شاپ۔ تے چاچے اج خرچہ کیتا ہے، سیب ایڈا لوڑیا، پر او بچہ لوڑیا ہے سیباں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج سیب کوئی سویرا ختم ہوئی گئے، سویرا دکان بڑی بھری ہوئی سی۔ اچھا۔ فل کیتی سی تے ہن پتہ نہیں بیچی گئے سارے۔ ہن بیچی گئے۔ ہن سارے اینڈ پر ہی بچنا سی۔ کچرا ہی بچیا۔ کچرا بچیا سارے۔ ہاں، چاہیے سیب لگے تو سارے چیز لایا۔ ہاں، سویرا اچھو نا، لیٹ آئے ہو نا۔ چلو، اساں کے موٹا ایک سیب لوساں، سونا جا خالصی جیہڑا ہویا۔ ہاں، باقی ہن چاچا ہور وی گئے نا جی، اے ہن تارنے پے نا سیب۔ ہور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے، تساں سناؤ، کیا گپ شپ ہے؟ کچھ نہیں، تساں سناؤ، اج کتھے پھرنے ہوئے؟ اج میں تے زمان چوک آلے پاسے اچھنا ہونا ڈیلی ویسے بھی۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے کیا ماحول معاشرہ ہے؟ اج موسم بھی بڑا سوہنا ہے۔ ماحول معاشرہ یہ ہے کہ تو ہن سین دا کوئی کری رہیا پاپا دنیال۔ پاپا دنیال؟ ہاں، میں تے خرچہ کوئی کری رہیا، خوالی کری رہیا، سی بھوک بڑی لگی، میں تاں سیب پیا۔ اچھا، کونی آیا؟ اجے کونی آیا۔ ہاں ہاں۔ اج مالے اسی رہی ہے یا نہیں اس طرح؟ اج چلو، اس کو میٹنگ ہے، بڑے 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 دوروں بندے آئے انہاں نال۔ کس نال میٹنگ ہے سر؟ وہ کوئی پلاکا سے مہمان آئے رہے۔ پلاکا سوں؟ ہاں۔ ہاں ہاں۔ انہاں کو میٹنگ کرنی چاہیے۔ اس کا مطلب ہے کہ سسٹم شسٹم ہوسی ہے۔ اج کوئی سین ہوسی نا۔ اج کوئی کارڈ شارڈ لبھن گیا مالے شادی نے۔ انشاءاللہ، اج کوئی کسی رات کا۔ چلو جی، ہن اساں پاپیاں پیاں انتظار کرنے آں، پتہ چلنا اج اساں کی لبھنا شادی نے کارڈ۔ فائنلی اساں کو بھائی آئی گئے جی میدان وچ۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، دعا کری کرو۔ باقی یار دوستاں نال ملی رہے جی، ثاقب بھائی۔ ہن تاں میں نا اتھا پورا ماحول بنی گیا نا شادی والا، ہائے ہائے ہائے۔ ہن ملے اسماعیل۔ السلام علیکم۔ اور سناؤ، ٹھیک ہے؟ بڑی چمک ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اور سناؤ؟ سارے چٹیاں سوٹ ہی پہنا۔ جمعے نے وجہ سے۔ چلو، اساں بہی گئے ہیں جی کرسیاں پر۔ سارے دوست حضرات جڑے ایسے ہیں جی، جنہاں اچھنا سی، او وی اس ویلے بہی گئے کرسیاں پر۔ تے بڑے پریشان رہنے۔ کیا ہویا نے؟ پریشانی ہے بابے۔ کیا ہویا؟ پاپے نے حالے جی کچھ نہیں دسیا۔ کافی دیر اساں ویٹ کروانے پے۔ کہڑے پاپے نہیں دسیا؟ کیا دسنا اتھے اچھی تے؟ پرکے تے لاسا چڑھا۔ اے تاں آخنے میں تاں کھائی رہیا ہاں، رجیا میں تاں، انہیں کیا جوش چڑھیا آ۔ ترے بندے، ایک، دو تے ترے۔ اے ترے بندے چاچا پھر تسی کو ادھر پونترے ہوئی گئے، کیا ہے نا؟ اج اے سی کرنے ہے، ایس پی صاحب سے، میں سے نہیں تے، نہیں تے۔ گزری گئے ہو۔ میں آنا کوئی کسے پاسے بیاہ والا چکر مکا، کوئی اگلا چکر ہے، کوئی سی والا سین شروع ہے، کیونکہ او 40 دیہاڑے چلنا۔ اسے وجہ سے تے پاپا پریشان ہے نا کہ میں کھائی رہیا ساں تے ہن اے آئے کھانے واسطے، شادی کرن گے۔ ظاہر ہے انہاں شادی کیتی ہے نا، تے اس وجہ سے پریشان ہے۔ سارے کی دسنا ضروری ہے۔ سارے دساں جے پتہ لگسی نا کس وجہ سے تساں پریشان ہو۔ نہیں، نہیں، شادی نی وجہ سے میں نہ پریشان ہاں۔ ہاں۔ میں اپنے پاپے نی وجہ سے پریشان ہاں۔ کہ انہاں کیا چھال ماری ہوئی ہے۔ کس طرح طے کرسن؟ کری جاسن۔ نالا نہیں ہونا۔ نہ، نہ، میں باہر ہاں۔ میں باہر ہاں۔ دوئے کیا کشتی نے مسافر۔ تکو میں کیمرے چ ہے ہی کونی آ تے۔ دوئے کیا کشتی نے مسافر ہیں۔ چلو، کشتی ڈوبی گئی۔ او کشتی جا تری ہی کونی ہے، ڈیمے پئی نہیں ہے۔ یہ نا ماری نہ ڈبا ہن۔ ہور سناؤ؟ الحمدللہ۔ پریشان نہ رہیا کرو، اللہ بہتر کرسی ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ تساں باہر تو نہ جیڑے؟ ہاں، باہر ہی ہیں وقتی۔ گھروں باہر؟ نہ، نہ، بیرون ملک۔ نہ، نہ، پاپے، کوئی ایسی گل نہیں۔ پاسپورٹ بنوایا سا، تساں کہڑا جانا جیڑا، کہڑا ارادہ رکھنا؟ باہر تو نہیں جانا نا، پاسپورٹ بنوائی کنا۔ ظاہر ہے بندے نا ارادہ ہونا تاں یہ پاسپورٹ بنوانا نا، ایویں تاں نہیں بنوانا۔ ارادے تھے، ساریاں نے تھے، بس اللہ خیر کرے سی۔ سارے ہاں کٹھیاں؟ سارے کٹھیاں بنوائے۔ ہاں جی پاپا جی، سویں مچھاں ہتھ مارنا۔ مچھ آئی گئی ہے، جوان ہوئی گئے ہو۔ الحمدللہ۔ کتنا عرصہ ہوئی گیا؟ نہ، نہ، اجا کتھا بڑا پایا۔ اجا تو ہن مچھاں نکلتیاں یار۔ سب یاد ہی کرنے ہوتے ہیں۔ اور سناؤ؟ اور سناؤ جی؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے نا؟ میں وی نال کوارا آیا۔ باہر جانے نا ماڑا وی ارادہ تھیا، پاسپورٹ میں وی اپلائی کیتا وا۔ سو اے بندہ وچ کس تے رکھیا وا؟ اے ترے گلاں وچ تے پچھی ہے تے ماڑے کولوں وی پچھیا تے میں جواب پہلے دئی اوڑا۔ نہ، میں کس تے رکھیا ہونے بندہ پھر نال؟ جی۔ سہارا دینے۔ سہارے نے طور پر۔ تو ادھر چاچے ہوراں مشورے کی نہیں آ، بڑے قیمتی مشورے ہونے نے۔ آمین۔ اچھا جی، دانی صاحب، ہن اچھو لینا ہے پر۔ اچھا جی، ہن بس ہوئے۔ چاچے کول کیا مشورے پچھنے ہو؟ ہاں۔ جیڑے دو ویڈیو ہوئی گئیاں چاچے ہوراں کی، ویڈیو پر کمنٹ آیا۔ ٹھیک ہے۔ کہ چاچا کنجر کھانے نا بھکھا۔ ٹھیک ہے۔ تے چاچا اتنا چنگا ہے کہ چاچے اس کی بھی گڈ بھیجیا، اسے آکھیا بالکل ٹھیک بھائی۔ ٹھیک بھائی۔ چاچے دا مطلب اے سی ہے، میں تہاڑے جانا ماں دل بڑا ہے، چاچے تاں دل بھیجیا ہے۔ واہ۔ چاچا اصلی گل، چاچے نی سوچ جیڑی ہے، او گاندھی نال ملنی انڈیا آلے نال۔ گاندھی آخدا کہ ایک سائیڈ چڈ پیا، دعا منہ کر رکھی اوڑا۔ چاچے آخیا، پتر کنجر تاں تو دکھی اوڑیا، لیکن تو ہی ماڑا بھتریا ہی ہے، میں تو کی نال ملائی گی تاں تو ماڑے تو بڑا کنجر ہوئی۔ صحیح بھائی چاچا۔ اتفاق کرنے ہو۔ باقی ساڑے پاپا ہور آئے جی ثاقب، بڑے دوروں آئے اساں کی ملنے واسطے۔ خیر سی ہے؟ اٹھو جلاں جی، ایرا بھاویں ملنے تے نہ اچ سکنا، ویسے خیر سی بھائی۔ ظاہر ہے تساں کوئی عرصے بعد اچھنے ہو، ویسے تو اچھنے کونی ہو۔ کل پھر اتھے اچھنا، پرسوں پھر اتھے اچھنا، اگلے ترے دن اتھے اچھنا۔ ہاں ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ باقی کوئی شادی نی شاپنگ چلی رہی سی، تو کتھا تک پہنچی ہے؟ مہنگ پائی ہے، اسے مارے آیا دانیال صاحب، کوئی رکشہ بیچو، کوئی تھوڑا بہت فنڈ شنڈ پرووائیڈ کرو۔ اے جڑی شادی ہے نا، مہنگائی لی دور چلی رہیا تے اے جڑی ہے فنڈاں ایمرجنسی ہے۔ تے IMF کولوں قرضہ نہ چاہیے نا سب۔ او پاکستان نا کیا بک کیندا وا؟ او پاکستان نا کیا بک کیندا وا؟ باقی سنتا نے ایک رکشہ بیچنا تے سی ہے، تے تساں کیا ارادہ رکھنے ہو؟ رکشہ بیچی اٹھو۔ ثاقب صاحب، پرائے اساں دوئے بیچی۔ اساں دوئے رکشے بیچے۔ ماسٹر جی، سب پڑھے لکھے بندے ہو، تمیز ہونی چاہیے اساں کی جی۔ نہ، تساں پوچھا، نہ، بس پتہ لگسی نا۔ پتہ ہے نا جی۔ وہ تو کوئی اتنے پڑھے لکھے ماسٹر ہو جی۔ نہ، بس پتہ لگسی نا۔ چھوڑو جی، نہ بس۔ اصل پتہ نہیں کیا ہے، ماسٹر جی اس طرح ہویا، انہاں نا گائیں الگ سی نا۔ ٹھیک ہے۔ اس وجہ نال ماسٹر جیڑی توازن تھوڑا گڑبڑ کری۔ ہاں، میں توازن گڑبڑ کرنا پیا، تساں تاں ٹھیک ہے نا؟ اساں ٹھیک ہے ماسٹر۔ ہاں، تو بہت نام اپنا کہہ رہے ہیں۔ نام ہمارا جلیس آ۔ اجلیس؟ جلیس۔ جلیس۔ جی ہاں۔ بھاویں اوکھا نا، سچی جیڑی گل ماننا اوکھا۔ نہ، سوکھا کراؤ ہے۔ چینج کرو جی، پتر نا اج۔ کیا ناں رکھن؟ دانیال خالد تو ٹھیک ہے، جلیس خالد کس طرح ہوگا؟ اچھا، پاپے بہو ہے، شاپنگ کتھا تک پہنچی ہے؟ شاپنگ بس راہ جی ہے جے۔ ہن جاری آہستہ آہستہ جے، ٹائم کافی ہے، ٹائم ہر اتنا بھی نہیں، لیکن 15، 20 دیہاڑے تھے جے۔ منگنی تک پہنچی ہے، برات تک پہنچی ہے، ولیمے تک پہنچی ہے؟ شادی بس پہنچی ہے، ہن برات پر ایسی، پھر ولیمے۔ آنے اس گئے سو کلے شلے کندے نے، شیروانی کندی ہے، پسند کیتی ہے؟ پسند نہیں آئی جی۔ پنڈی بھی گئے سو نا؟ پنڈی گئے سن، لیکن نہیں پسند آئی۔ اتھوں ہی نہیں پسند آئی؟ ہن لاہور جانا ارادہ ہے۔ ملنگی کی آرڈر دے چھوڑا، میں کہا تھوڑے نکے پر کوئی شیروانی بنائی اور جے انہاں کی پسند ہی اس نے کیا جی ہویا شیروانی؟ بابے کوئی چیز تھی دوروں تکو تو پسند آئی جائے نا۔ ہن اس نے پر میں شیشے تے نہیں لوان ہونے، دوروں تکی منہ دسیا سارے کی۔ بابے شیشے والے بھی ہونی ہے، اے تے گل سو غلط کیتی، شیشے بھی لانے۔ اے تے لانے نہیں۔ میں آخیا بڑے بڑے شیشے لگے ہوئے، جڑا تکسی تے اس کی منہ اپنا دسی اسی ماشاءاللہ کتنا سوہنا ہے۔ اے بابے نکا بھی بھرا جی ایسا سوہنا ہے۔ باقی تے اے ہوئی گئی ہے گل شاپنگ نی، تے باقی اساں آنے تساں جا جاؤ نا برات کی نہیں تے اونٹھے وچ جاؤ، اس سال جاؤ ہی نا۔ ماسٹر ہوراں آخیا سی میں کشتی پر جاساں، تے سین اے ہویا کہ اولا پانی کونی چڑھیا۔ پھر ماسٹر آخیا کوئی مسئلہ نہیں، روڈ نویں بنی گئی ہے تے چلو کوئی مسئلہ ایسا ایشو نہیں ہونا، تساں ماڑے نال جانے رہے ہو، سارے جانے رہے، کٹھے جانے رہے۔ ماسٹر اپنے گھرے نے باہر مصنوعی طور پر ایک بنایا سی تالاب، تاکہ اتھے گڈی موٹر سائیکل سٹو، تساں کی فکر پریشانی نہ ہوئے، تساں یہ محسوس کرو کہ تساں کشتی چ بیٹھے ہو۔ راتی تے بندہ جائی تے یہ فیل کرنا سی کہ کشتی چ بیٹھے ہوئے ہیں۔ سو ہن اونٹ نے بارے میں بھی کچھ سوچنا۔ شکر کرو اس تالابا چ کوئی ٹٹھا نہیں۔ کوئی مچھی نہیں کڈنے چکرے چ ٹینڈا نہ۔ اونٹھا ہو جاسن۔ اونٹ بابے پھر یہ ہے، میں ہفتہ پہلے نکلی ہاں۔ ہاں، ظاہر ہے، وہ تو سر۔ نال انہاں نے کوٹھے اساں تکیا کہ باز جا۔ ہاں، باز۔ باز تیری پرواز۔ شاہین او وی کہیں جاسی ہے۔ سے جلتا ہے، باز نہیں بابے۔ شاہین ہی آئی نو، ہاں۔ شاہین۔ تو آ رکشا نہیں۔ شاہین تیری پرواز سے جلتا ہے زمانہ۔ تو آئے تو نسنے پہ نا۔ یہ نسنے پہ ماشاءاللہ۔ چلو جی۔ باقی راشد صاحب سب کول مشورہ کنے سے مارے آیا نا کہ مشورہ دیو کہ اونٹ شونٹ کتھوں لبسی ہے۔ اساں سنتا سی شاپنگ نہیں، اساں مشورہ کنے سے، ہن اساں اونٹھا پہ پہنچی گئے۔ تے اونٹ شاپنگ ہی نہیں اچھنا جی۔ اے اونٹ او لونے جڑا شادی تو بعد جس نے وہی تے پھر سونے، برات نہیں کھڑنے۔ او گھوڑا ہوسی یا گھوڑا۔ کوئی ایہدا کوئی میں برات والا اونٹ۔ جے تساں اتھے اعلان کرو نا، میں بیٹھا اونٹاں پر۔ اس نے پوسٹر لگا سی، اے اونٹ برات والا ہے۔ نہیں، پوسٹر نہ لگا، اس تلے شلے لائے، اس نے یاد ہے کھوتی دی واری سے گانے مارے چمکائی سی۔ او بات ٹھیک نہیں؟ نہیں، او بہت مٹھی سی جی، او نہیں ٹرنی۔ دوڑسی ہے۔ او ٹرنی نہیں۔ ثاقب صاحب، او کھوتی چنگی سی۔ تساں بیٹھے ہو، پچھے ریڑھا پیا ہوا ہے، تے سارے دوست پچھے بیٹھے ہوئے، بابے ویسے ڈیٹ ہی ستمبر نہیں دتی، جے تے دائی تے پھر جنوری۔ باقی ایک اساں مشورہ نہیں دتا سی، بسے لا کے بس تساں جولو تے بساں نے اساں چھتا پر اساں۔ او ایک مسئلہ بنی گیا نا۔ ماڑی خواہش یہ بھی ایسی بھی بس ہوئے کوئی پرانے زمانے نی، تے اس نے چھتا پر ملنگی صاحب ٹن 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 کرنے میں۔ ہن ملنگی صاحب کی کرین منگائی، پہلے چھتا پر چڑھو، انہاں نے لاد نہیں ٹھیک۔ اوئے ہوئے۔ انہاں کول ڈاکٹر کھنا بیسی ہے، تے باقی ہن اساں اتھا بیٹھے ہاں جی، گپ شپ لانے آں، تے باقی تساں تکو اگے سین کیا ہونے۔ فائنلی اساں تکو جی میٹنگ ہوئی گئی ہے اینڈ، تے ہن سارے دوست حضرات آپس وچ ملی رہے۔ ثاقب صاحب ہن جائی رہے اپنی گڈی کول، گڈی جیڑی انہاں کھلائی سی نا، او پار کھلائی سی ہے۔ میٹنگ ذرا ختم ہوئی گئی ہے۔ جیڑے اج اساں اتھا بیٹھے ساں جی، او اسے میٹنگ مانی بیٹھے ساں، تے نال ہی اتھاں اجازت۔ اس دعا نی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ بائے بائے، فی امان اللہ۔